قائدين سنڌ فورم سکر ڊويزن پاران خيرپور جي تاريخي Naz high school ۾ district education officer Faiz Ali Jiskani جي صدارت هيٺ مچ ڪچهري ۽ صوفياڻي راڳ جي تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ آغا شڪيل، محمد جمن ملاح، شاهنواب جسڪاڻي، عرفان ڦلپوٽو، شاهد نواز سيال، قائداعظم يونيورسٽي اسلام آباد جي شاگردن ۽ خيرپور جي سول سوسائٽيء شرڪت ڪئي. تقريب ۾ مشهور صوفي فنڪارن سرن جي ورکا ڪئي. تقريب کي خطاب ڪندي فيض علي جسڪاڻي چيو ته قائدين فورم سنڌ پاران سنڌ جي ثقافت کي هٿي وٺرائڻ لاء مچ ڪچهري واري روايت کي قائم رکندي هيء تقريب رکي وئي آهي. اهڙين تقريبن سان نوجوانن کي سنڌ جي ثقافت جي حوالي سان ڄاڻ ملندي. هن چيو ته ڪرونا وائرس جهڙي وبا ۽ گهٽ ٻوسٽ واري ماحول ۾ سردين جي راتين کي رونقون بخشڻ لاء صوفي محفل موسيقي جي تقريب منعقد ڪري شاگردن ۽ شهرين کي تفريح جو موقعو ڏنو ويو آهي، جيڪو هڪ بهترين عمل آهي.